سڱ تنهنجي سون ڪئي، اڳي هيس لوهه. دوستو السلام عليڪم دوستو هي راڻي منجهان آهي هي بيت مومل ٿي چوي ته تنهنجي سڱ مون کي سون ڪريو معنيٰ نرم ڪيو اڳي هيس لوهه اڳي لوهه وانگان سخت هيس جو مون ڪيترن ماڻهن جا ڪنڌ ڪپرائي ڇڏيا. چئي ٿو سڱ تنهنجي سون ڪئي، اڳي هيس لوهه مٿو مٺاين ناهه ڪو. توبهه پنا توهه، ڏسي وائسي ڏوهه ڍولا ڍڪ ڍلايون. هاڻي اهو پهرين لائين جي توهان کي معنيٰ مون ٻڌائي ڇڏي. چئي ٿو مٿو مٺاين ناهه ڪو. چئي ٿو ته جيڪو آهي سو ڀلئون ڀلي جو ڇيهه ناهي. مٿو مٺائڻ ناهي ڪو، ان معنيٰ آهي ڀلئون ڀلي جو ڇيهه ناهي. توبهه پنا توهه، هاڻي توکان ئي توبهه ٿي گهران، توکان ئي معافي ٿي گهران. ڏسي وائسي ڏوهه، چئي ٿو جيڪڏهن منهنجو تو ڏوهه ڏٺو، جيڪو به ڏٺئي، ڍولا ڍڪ ڍلايون. ڳالهه ٻڌائي آ مومل، جيڪا چئي ٿي ته مان تنهنجي سڱ کان پوء سون ٿيس، نرم ٿي ويس، نه ته مان اڳي لوهه هوندي هيس، ايڏي سخت لوهه وانگان هوندي هيس. دوستو السلام عليڪم.